ایس ایف اے ءِ ہفتہ وار احوال۔ گریب ءُ تنگدستیں گونڈل حمزہ رشید چہ ایس ایف اے ءِ نیمگ ءَ آکسفورڈ گرائمر اسکول ءَ ایڈمیشن دیگ بوتگ۔ کلاتک ءِ جاہمنند تنگدستیں دو نودربر بانک لائبہ بنت مسلم ءُ بانک نبیلہ ءَ را چہ ایس ایف اے ءِ نیمگ ءَ اسکول یونیفارم، بوٹ ءُ آ دگہ ضرورت ءِ چیز زورگ ءُ دیگ بوتگ اَنت۔ ایس ایف اے ءِ بنجاہی کمیٹی ءِ باسکاں گوں ڈیلٹا اسکول ءِ سروک مراد اسماعیل ءُ آکسفورڈ اسکول ءِ سروک حاجی کریم بخش ءِ گوما گند ءُ نند کتگ ءُ چہ واجہاں مدد ءُ کمک ءِ لوٹ کتگ۔ مروچی کیچ ءِ جتا جتائیں دکاناں سینٹرل کمیٹی ءِ باسک درویش عزیز ءُ ڈاکٹر فیصل بلوچ ءَ ایس ایف اے ءِ ڈونیشن باکس ایر کتگ اَنت۔ گوں علم دوستاں دزبندی اِنت، علم ءُ زانت ءِ شنگ ءُ تالان کنگ ءِ واستہ ایس ایف اے ءِ کمک ءُ ہمراہداری ءَ بہ کن اِت۔